Je vais rentrer dans le vif du sujet. Bon, monsieur Ahmed, c'est vrai, c'est une polémique kbira, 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 concernant les médecins. Les médecins ont un examen, un examen d'évaluation de une évaluation ou la validation de compétences ou de connaissances. Mubarak alayhom, mubarak alayhom, ما تقدروش تحتموا على واحد نعم عليه ربي باش يجي يعيش في بلاد نظيفة، وين راح يتطور، وين راح يعيش في مجتمع نظيف، في ابارتمون نظيف، وكي يخرج على 3 تاع الصباح ما يخافش وما عندوش باركينغر يفشلو الرود، وكي يحب يروح مرته ولاد ولا بلاج يروح ويحط باراسول وما يخافش، وما عندوش 600 واحد ضاير بيه في البحر مداير له ستريس، كي يروح يشري من عند البوشي يشري اللحم ويشري اللحم نتاع الصح. جو سوي با فاتيغي مدام ميمي دي زاد، سوي با فاتيغي، يشري اللحم نتاع الصح. مبروك عليهم، مبروك عليهم. نزيد نقول لهم كي تجيو هنا سواي لي ميور دون لي سيرفيس، ايفولوي اي لو موند كبير. Vous avez appelé le Canada, les États-Unis, l'Allemagne. Tout le monde a besoin de compétences. Tout le monde. محتاجين حتى la main d'œuvre. دوك الناس اللي يقول لك نو مش وطنيين، اقعد انت وطني فيها وحدك. اقعد انت دير سجاده قبل تبون وصلي له. اقعد انت وطني. برك. مبروك ومبروك. انا قلت لكم تتواصل اللي يقدر يخرج من الجزائر وما يخرجش وغلط. باسكو ما كانش اما تهجر اما تفجر. بصح الحل الصحيح انك تثور، انك تنوض، تنوض باش تريكوبيري بلادك وولادك وحقك. الطب يخرجوا بصحتهم، لي زانجينيور يخرجوا بصحتهم، لي تكنيسيان بصحتهم، الفراملا بصحتهم، بكل بصحتهم. برك. بصح اللي لازمو يزعف تروحوا تحاربوا اسباب اللي خلات 1200 طبيب تهرب. يفوك تحاربوا هذه الاسباب، يفوك يتحارب هذا النظام الخامج اللي خلى الاطباء تهجر، ماشي غير الاطباء، الطلبه. وي كارين دي دياف على بالي، ماشي 99.99 فاصل 9999 الى ما لا نهايه. تبوني سو سواني با اون الجيري سو سواني على ترونجي، بالك تبون نهار يجي مريض ولا شنقري حي يلقى له ميدسان هذا اللي هرب هو شاف سيرفيس وهو اللي داويه. بصح انتوما ما تلقاوش طبيب ولد بلادكم، تعرفوا علاش؟ باسكو مسكين ما عندوش لي كونديسيون باش يعيش. اي با الشعب اللي ما يضربش على حقه حتى من ولادك داوهم لك من حجرك. فوالا دونك جو. الباقي الاوضاع في الجزائر اقتصاديه، الدينار قاعد يهبط، المعيشه دوك ما رايحه ويا تغلى. سي لو بونديتيزم، سي ليكونومي مافيوز باراليل هي اللي تعيش الطبقه الفقيره، الطبقه المتوسطه تعيشها الرشوه، والطبقه الفوقانيه تعيشها استغلال الطبقه المتوسطه اللي تخليها تستغل الطبقه الضعيفه. هذا هو السيركوي. فوالا اللي لتحت خلاص تلقاه اب مسكين لا بونسيون تاعو 2 ملايين، ما يسقسيش وليدو لابس باسكات نتاع 4 ملايين منين جابها، والله بنتو هزا ساك تاع 2 ملايين ونص. عاد ما يقدرش يهضر، منين الاولاد هادو يجيبو، ما يخدمو ما يقدمو. من ليكونومي بارال، واش هي ليكونومي بارال؟ ليكونومي تاع البنديه كالك سوا هذاك الوقت الانحراف. فوالا مسيو سامي شيران، لو ليان زوم سي بور ليميسيون دو سو فوندردي ان شاء الله، فو زوري لو ليان زوم بوفي بارتيسيبي. ماتنان سي صوت الشعب، سي دي كومونتير، ولا فو ابلي سو لو 0650 04 53 28 pour un appel WhatsApp, uniquement WhatsApp. Donc, à dire, mais je ne vais pas vous dire, le pétrole est là, il est là, il est là, c'est pas le peuple qui va en profiter. Voilà. Donc, pour moi, mbrok alayhom. للأسف, نتأسف, là où d'ailleurs, l'il higlha, شعب المليون ونص شاهد. نتأسف الوضعية اللي لحقت لها الجزائر العزيزة، مي با الله غالب. الشعب تاع كرشو وتاع وعاجبو الحال.
شعبي لا غالب في وسط الشعب يديروا له قد ما يديروا قابل وكتاب مع واحد مع جوج مع ثلاثة يقول لك كيسكم في الفاخ اكزاكت سامي شيران المهم لكن لها شحال السي احمد دونك نقول له الشعب الله غالب عليه غير مؤهل il n'est pas apte à se révolter il n'est pas apte à avoir même des idées politiques c'est un peuple pour moi que ça mon frère Lies le peuple s'est révolté les peuples sont révoltés c'est vraiment exagéré c'est l'extrême c'est pourquoi on parle d'un soulèvement anarchique qui va faire trembler l'État dans tous ses sens c'est-à-dire un soulèvement qui n'a ni tête ni queue Merzouki Adil je dois te supprimer Merzouki Adil il a dit Amir des aides 40 000 ou 450 oui أنا لي 450 اللي معايا جو لي بريفير على لي 40000 اللي يسمعوا الحمار دي زاد واللي منهم واحد نتا مي جو باسكو تو في لا بيسك سيت كو قاعد يهضر هو قاعد ينهق بلوتو ها لي جون اي كالكول عند روحهم يحسبوا لي ريبيكا ولا لا شي با انا هذاك ولا انت ده امبورطانس على سولا ديس نعم بيان سي جو دون با دامبورطانس Eh, mana, ça fait bien mal. 450, 300, 400, 000 ou 40 000 et d'être commun. Géophysique ou la yani haja harba khlas dans un documentaire scientifique hak maya oui écoute au fi darha hatta wara dharha rabha el fil donc ta'bid el fil justement les croyances hado ta sahour ou ta Ça n'a rien à voir avec l'intellect. Absolument pas. Tu le gars, tu es ou quand tu dis, par exemple, le malade, il y a un accident, par exemple, il y a un automobile, tu dis, tu sais, tu as un peu de temps, tu as un peu de temps. Il peut y croire, la belle. Chou, il te fait un peu de temps. Asma, ou il dit, il y a un peu de temps, il y a un peu Alors, le sujet, il est très intéressant à traiter, le sujet, Elias. Les croyances mystiques, ou la paranormale, ou la occulte des peuples.